چونے؟ جوڑ وشے بروبر حالکاں۔ کمبو اودا ترا دکان ما لگا ایتا کارا تو ادا نشتگے۔ جستا مکاں۔ ہاں۔ سیٹ من کشت کارا چے۔ چیا؟ بلے آت کرچی سنگتے۔ او۔ ما چینکے چالوٹائیں۔ او۔ سنگت ہے نا؟ او۔ بزاں شومیں سیٹھ آ، ایشی منا بے عزت کو، مہمان بے عزت کو، بار والا بے عزت کو، بار والا آخر چینک بھی نہ بگوں۔ گڑا کمبو تو مطلب مردی مکتے چاہ ملوٹائیں۔ بلے چینکے چاہ دنیا ہے نا یا ستل دارے، مطلب اے وڑکا من درستاں کارا چہ 20 روچ زر بھی منا بکتاں۔ گڑا نقص بریں تئی 20 روچ تنخواہ مگراں دیاں۔ تنخواہ گرے دے بار والا چینک ہمودے من ہر رو گٹ کتے ایشی چینک پاک گر بدے گوں۔ بار والا چینک من چکارے من تئی تنخواہ ذمہ دار بکے بار والا برو تئی چینک پاک بھی نہ کشتے۔ اے من سرگان بریں گڑا بارے۔ تو بلے سیڑے بدین بلکہ چینکی داغ ہو۔ چون، چون؟ کجے سے؟ سے ڈڈے۔ وشے برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ تو منا دست مہ ملائیں گوشے ملائیں گو۔ بار والا ایشے نا۔ او۔ ہمشی چینکی بھی داشتا۔ تو اے چیا کارا کشتا؟ ایشی کارا بچا۔ ہاں۔ ڈبل دودھ پتی چاہ لوٹانی، ما وت سنگل دودھ پتی لوٹائینی۔ او۔ ما وانگا ڈبل دودھ پتی نہ وارتا۔ چو ما کارا دارینی۔ یک کارے بکن، بار والا چینکا بدیاں کہ منا نیلی سرگا۔ بار والا چینک کجے تو بار والا چینک داشتا۔ بار والا چینک ویسے بار والا وٹا تتکا، ما وچا صحیح نہ۔ بلے چینکا بازگے۔ بزو، بزو، تی چینکے تو برو۔ بار والا وٹارا۔ ہاں، بزو۔ دوبارہ یوں کار نہ کنے آؤ، منی اجازت بغیر۔ کار گڑا ہمیں تنخواہ 20 روچے گن بدے۔ 20 روچے تو بیگا بیا من ترا دیں نے۔ بیگا؟ ہاں۔ بس ارے ای بیگا۔ میں من دکان دپا۔ شکار ندارے۔ بیزاری مار کتی نہیں کی کارا داری۔ شر شر بیا وڑ دیگه جاگی تر وڑ کنائیں۔